زبالوت مننا زبالو زبالوت مننا نبالو انزل بانابو بالون بالتسمع سرم بورام بالنبو زبالوت مننا زبالو زبالوت مننا نبالو انزل بانابو بالون بالتسمع سرم بورام بالنبو اجلو كليت وانا بمالو كيوان برسنت بابولال يطلم بمدرات اللانت سبيات تنبال ما مشالة يا بيمد كلوت بشفا ودرك شيكاتو ماكدوت كليت وانا بمالو كيوان برسنت بابولال يطلم بمدرات اللانت سبيات تنبال ما مشالة يا بيمد كلوت بشفا ودرك شيكاتو ماكدوت أرتاو انزل كركاي سما مطرم فيا واتماما مبالكورو فيا ميدفنا متفيا تفوي باشنا ባሎትን ዚተዛቂኖትን በጀራና ወደራረሱትን በሰሞ አንዘንባተማሞ ያርጦት በዛበገጀሙ ኦሴ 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 ማሳ ተፈያ ተጋደ ተዋይ ተጋደነ አያሹ አይባሹ እንተበሰለቱ እንዝክር ማልሰሞ ኦስማያ ሰንተቱ እኔውን ተክላለ ወባን ሰማ ኦሴ ባሳ ልበ ኦሴ ባሳ ኦሴ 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 ባሳ ኦሴ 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 ባሳ ኦሴ ባሳ ሶናቲ መጀመሪያ አዝማቹ ላይ ትንሽ ጥርጣሬ ነበር። ከዛ በኋላ ግን የሰራቸው በሙሉ ጥሩ ነው። አጠቃላይ ጥሩ ነው የሰራው ማለት ይቻላል። ዘፈኑ ላንተ የተሰራ ነው የሚመስለው። በጣም ደስ ይላል። ለኔ ግን ከሁለቱም የተለየ ነው። ጥሩ ተጫውተ መጨረሻ ላይ ወጥቶ ቀደም ሲል ከተመለከትናቸው ተወዳዳሪዎች መካከል እነማን ለአምስተኛው ዙር እንዳለፉ እንመለከትና አንድ በዘመናዊ ዳንስ ወደሚወዳደር ተወዳዳሪ ይመራቸዋለሁ። በድጋሚ አብራችሁ እንድትቆዩ ግብዣችን ነው። መልካም ጊዜ። ኮኔ ለፈበይ አደመቶ ማሰኒ ኮኔ ለፈበይ አደመቶ ማሰኒ ደውል ክነርኪት ማሊ ሞተራ ገርና ብዕሊ سمكن سالانساو مچم كافي طبم سمكن سالانساو مچم كافي طبم كليتي وانا بمالو جيوان برسنت بابولال يتونم مدرات ሶናቲ